عزیزان گرامی، عزت مندیں، شرفدار و مڑاہداریں دوست و واجہاں، بابرکت و پرخیریں ماہ رمضان وتی گڈی ساعت و دمانانی تہا انت۔ سے بہر تہا دو بہر آئی گوستا شتا۔ سہمی بہر روان دوان انت۔ خوش نصیب مردم انت کہ اے موقعاں پہ وتا غنیمت لیکگاینت۔ سفر آخرت تیاری واسطہ رخت سفر، توشگ و ساز و ساماناں بندگاینت۔ و اللہ تبارک و تعالی را وتی نیکیں اعمال، وتی عبادت و ریاضتانی جلکا پیش دارگاینت۔ اے ماہ تہا اللہ تبارک و تعالی وتی بندہانی سربرا نگاہا شانک دنت کہ کئے انت باریں منی دیما آیگ واسطہ جہد کنگا انت، کئے انت منی وشان کنگ فکر و تمنا تہا انت، کئے انت منی رضا پروانہ حاصل کنگ کوشستا انت، کئے انت کہ منی جنت حاصل کنگ محنت تہا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فإن الله تعالى ينظر إلى تنافسكم فيه۔ اے ماہ تہا اللہ تبارک و تعالی شمے نیکی و عبادتانی توکا تنافس، حرص و مقابلہ بازی ءَ را سیل کنت۔ انچو کہ یک میدانی اودا چیزی کھلاڑی دوڑ کنگا انت، تقابل انت، مقابلہ انت، دوڑے، تچ و تاگے، مسابقت، کے باریں ساریا در کیت، کے رو ساریا بانڈریا سر بیت، کے ہما ہدف و ٹارگٹا پیسرا پجیت۔ مردم سیل کنگا انت، امپائر چارگا انت، منصف سیل کنگا انت، کے ساریا در کے آئی نام انعام اعلان بی۔ ای رمضان المبارک بابرکتی ماہ تہا اللہ تبارک و تعالی وتی بندہانی مقابلہ سیلا کنگا کہ کئے انت باریں ساریا من اللہ راضی کنت، کئے انت باریں ساریا من اللہ رضا پروانہ آئی را رسی، کئے انت باریں آ اللہ مہمان خانہ جنت مستحق بی۔ فإن الله تعالى ينظر إلى تنافسكم فيه۔ اللہ تبارک و تعالی ای ماہ تہا شمے تنافس، شمے نیکیانی سربرا حرص، طمع، لالچ، مقابلہ، مسابقہ تارا چاریت انت۔ ويباهي بكم ملائكته، او وتی فرشتگانی دیما شمے سربرا فخر کاں، بچار فلاں بندہا چکا ریاضت کنگائیں، بچار منی فلاں بندہا چکا نوافل وانگائیں، بچار فلانیا چکا گرمیں روچانی تہا سختی برداشت کنگائیں، بچار فلاں بندہا چقدر قرآن پارہانا تلاوت کنگائیں۔ ہر کسی دومیارا گوازینگ ءِ فکر ءِ تہا انت۔ اے مقابلہ ءِ سربرا اللہ رشک کاں، فرشتہانی سربرا فخر کاں۔ واجہ فرمائیں، فاروا اللہ من انفسکم خیرا۔ گڑا شما ہم اے ماہ ءِ تہا اللہ ءَ را وتی لیاقت ءَ، وتی صلاحیت ءَ، وتی اہلیت ءَ پیش بدار کہ اول نمبر آیگ ءِ حق من داری۔ اے اللہ، تئی راضی کنگ ءِ لیاقت منی توکا ماں۔ اے اللہ، تئی عبادت و بندگی ءِ اہلیت منی توکا ماں۔ شما ہر کسی اللہ ءَ را وتی نیکیاں پیش بدار۔ فإن الشقي من حرم فيه، بدبخت انت، ناہنجار انت، بدقسمت انت، شوم و بدبخت انت ہما انسان کہ اے مقابلہ ءِ تہا پشت بکپیت، اے موسم و سیزن ءِ نیکی ءِ تہا پشت بکپیت، اے خیرات ءِ تہا آئی ءَ را چیزی دست مکپیت، اے ہور ءِ رحمت، باران ءِ رحمت رچگائیں، انگتا آئی ءِ بدن تر مبی، گڑا آئی ءَ چہ بدبختتریں انسان واجہ فرمائینت۔ وتی نیکیاناں پیش بدارے اللہ ءَ۔ اللہ ءِ دیما تچان بہ بے، ففروا الی اللہ، اللہ ءِ دیما میدان بہ بے، ملان بہ بے کہ من ساری ءَ اللہ ءَ سر بیت۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ اللہ فرمائنی، او منی بنداں، شما مسارعت بکنے، جلد بازی بکنے، میدان بہ بے، ملان بہ بے، مقابلہ بازی بکنے۔ کئیں باری ساری ءَ سر بی، کئیں باری ساری ءَ وتی ٹارگٹ و ہدف ءَ رسیت انت۔ ٹارگٹ، ہدف چی انت؟ الی مغفرۃ من ربکم، وتی پروردگار ءِ بخشش ءِ حاصل کنگا شما مقابلہ بکن۔ وسارعوا الی مغفرۃ من ربکم، مسارعت و مقابلہ بکنے، مقابلہ بازی بکنے، اللہ ءِ رضا، آئی ءِ سخا، آئی ءِ جود، آئی ءِ وفا و مہر، آئی ءِ بخشش و مغفرت ءِ حاصل کنگ ءِ واسطہ۔ دنیا ءِ توکا مقابلہ ءِ بازار گرم انت، دنیا ءِ حاصل کنگ ءِ تا تچ و تاگ انت، دنیا ءِ حاصل کنگ ءِ کمائی ءِ واسطہ دوڑ انت، مقابلہ بازی انت۔ ہر شخصی گوشی من دنیا گیشتر بہ کمائینین، ملازمت و پوسٹانی حاصل کنگ ءِ تا ہر کسی کوششائیں پلاں ملازمت منا برسی۔ کشت و کشار اور کشاورزی ءِ تا دہکان ءِ منت ہمیش منی کشار گیشتر بیارن، منی بہار گیشتر سرسبز و شاداب بباں۔ دکاندار ءِ مقابلہ انت، دکاندار ءِ مقابلہ بازی آ گوشی منی سودا دومی دکاندارا چی گیشتر برونت۔ ہر شخصی دنیا ءِ کمائی ءِ تہا انت۔ آ گوشی منی مال گیشتر بباں، آ گوشی منی بینک بیلنس گیشتر ببی، یکی گوشی منی ملک و ڈگار گیشتر بباں، یکی گوشی منی تنخواہ گیشتر ببی۔ ہر شخصی دنیا ءِ تہا مقابلہ کنگا۔ اہل دنیا کافرانہ مطلقاً، روز و شب در زقزق و در بقبق۔ ہمی دنیا ءِ کمائی ءِ پشتا شپ و روچ شور و غوغا انت۔ کوکار انت، واہ و زار انت، شور شراب انت، آ گشی دنیا منا برسی، آ گشی منا برسی۔ اللہ تبارک و تعالی منا و ترا یک دگہ مقابلہ بازی سوج دیگا۔ آ چی؟ اللہ رضا حاصل کنگ مقابلہ۔ دنیا توکا من تو بلاہیں لیاقت منداں، بلاہیں ہنرمنداں، بلاہیں زانتکاراں، دنیا معاملہ من تو چرپ و چالاکاں۔ آیا ای اللہ بخشش و مغفرت حاصل کنگا چو مبی من تو پشت بکپ؟ عالم بامر الدنیا و جاہل بامر الآخرہ۔ دنیا بابتا سک زانتکار، ہر فن مولا، ہر ہنر زانت، ہر بابتا معلومات داری، بلے دین بابتا کور فہم انت، دعائے قنوت و الحمد یاد نہ۔ ای عقل مندی نہ، ای داناہی نہ۔ واجہ فرمائنت کہ اللہ تبارک و تعالی آ بندہ گوما انتہائی نفرت کا کہ آ دنیا معاملہ سک تیز و چالاکیں، بلے دین معاملہ کور فہم ایں۔ دین آئی را فہم نہ رستا، دین علم بابت کور ایں۔ وسخاب بالاسواق، بازارانی تہا کیژ و کار انت، کوکار دیوکائی انت، شور شراب انت۔ جیفۃ باللیل وحمار بالنہار، شپا چو مردار پیما، ڈونڈے پیما کپتا ہے، سدا نہیں تو گشے مردگی، روچ کے بھی چو ہرے پیما سر رگائیں، کوکارے ماہیں۔ اے وڑی انسان گوما اللہ انتہائی نفرت کا۔ واجہ فرما، مقابلہ بازی آ وتی دین توکا پیش بدار، گڑا تئی چالاکی زانگ بی۔ واجہ فرمائنت کہ المؤمن غر کریم والفاجر خب لئیم۔ مومن دنیا معاملہ انتہائی سادہ، دنیا معاملاتانی تا انتہائی سادہ، غر سیدھا سادہ، بولا بالا، کریم انتہائی شریف، شرافت دار، سادگی آئی توکا۔ بلے دین معاملہ سادہ نہ، دین معاملہ چہ مستری زانتکار و دانشوراں دیمتریں۔ پرچا آئی سرمایہ آئی دین و ایمان انت۔ دنیا را زیادہ توجہ نہ دا، ہمیں واسطہ سادہ، بلے دین معاملہ درساں چہ زانتکار تے۔ مولانا جیون، ملا جیون رحمت اللہ تعالی علیہ، بلاہیں عالمے گوستا ہندوستان۔ آئی سادگی قصہ لکھتا، طالب علم کہ وت ما وت مشورہ کنا کہ واجہ را بیا من تو مرچی پیسہ گراں۔ چطور پیسہ گراں؟ گشی بیا واجہ کرا رواں دروگی بنداں۔ من و تو گشاں کہ کانپور پل واجہ تئی مدرسہ سرا گوزگائیں پیداک۔ ای کہ کائیں گشاں کہ واجہ غضب بوگائیں۔ چہ چہ غضبی؟ گشی کہ کانپور پل تئی مدرسہ دیما پیداک۔ گڑا اللہ خیر بکن، چون کنے گڑا؟ شی واجہ تو مارا کلدارے دو کلدار بدے، اشی ما رخا تاب دیں، دگہ دیمی برن۔ واجہ ہمدا فوراً کلدارے دو کلدار کشی، آ زمانہ گو باز بوتا۔ فوراً شی ایا کنے جلدی سے دگہ دیمی برے۔ ای کہ رواں پیسے زوراں، یکی جستاں واجہ تو شن زر چیا دا؟ گوشی کہ کانپور پل پیداکی، من گوشتا دگہ دیمی برے۔ اکش لگا واجہ تو چوشیں سادہ مبو، پل کدی کہتے؟ ای دروگ بندگا بوتا؟ گوشی نا، مومن دروگ نہ بندی۔ مومن، پرچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ مومن دروگ بند بوت نہ کن۔ واجہ را جست کو، یا رسول اللہ، مومن بخیل بی؟ واجہ فرمائنت بلے۔ واجہ مومن بزدل بی؟ واجہ فرمائنت بلے۔ واجہ مومن دروگ بند بوت کن؟ واجہ گو نا۔ ملا جیون رحمت اللہ تعالی علیہ گوشگ لگے، اللہ رسول کہ گوشتا مومن دروگ بند بوت نہ کن، تو ما ای یقین کت نہ کن کہ مومن منی دیما دروگ بندی۔ ای سادگی بوت۔ دگہ مئے جامعہ بنوری ٹاؤن استادی بوتا، انتہائی سادہ۔ چکارا سیکل ٹالوکی گپتگی داتگی۔ 2 سال تک چکا پتے کرا اتکا پیسہ لوٹتا، ابا تیلے پیسہ بدے، سیکل تیل مان کن۔ اے واجہ کارا کشتا دات۔ یہ رندی مہمان نندوک بی، چک پدا کہ ابا پیسہ بدے مرچی تیلے گا۔ پیسے کشی داں، گوشی شی سیکل نبو مارا کشتی تیل ورگا۔ جس کہ وجہ زانو چونیں زرتا۔ گوشی ہمیں سیکل کی زرتا، چونیں؟ گوشی ہمیں پینڈلی۔ گوشی بڑا جو پینڈلی سیکل کدی تیل وا؟ گوشی اچھا تیل نہ وا؟ گوشی نہ، گوشی وہ 2 سال منا پیسہ گرگا۔ تو من گوشگائے تو واجہ فرمان، المومن غر کریم، مومن انتہائی سیدھا سادہ۔ والفاجر خب لئیم، او فاجر منافق اترار انت، چالاک انت، تیز انت، ہنرباز انت، حیلہ باز انت۔ سادگی عیب بنتا مرچی، اور چالاکی و تراری مھلوک کے کرا ہنرے۔ حالانکہ ہما چالاکی وشیں کہ دین بابت بہ بی نا۔ دنیا ءِ توکا واقعا چالاک۔ ہمیں کہ دنیا ءِ بابت انتہائی چالاک، دین ءِ بابت انتہائی نابودی۔ تو اللہ کرا اے وڑیں چالاکی نہ چلی۔ اللہ گوشی تو ہما دین ءِ معاملہ وتی مقابلہ منا پیش بدار۔ نوں من گڑا زانی تو جوان مردی۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض۔ او منی بندہاں، شما مسارعت بکنے، مقابلہ بازی بکنے، کئے باری ساری اللہ ءِ رضا، اللہ ءِ بخشش حاصل کن، کئے اللہ ءِ جنت ساری سر بی، کئے اللہ ءِ مہمان خانہ ءِ مستحق بی۔ أعدت للمتقين۔ اے منی بخشش و رضا، اے منی مہمان خانہ و جنت، اے مومن و متقینانی واسطہ ما سمبھینتگ۔ فاجر، فاسق، گناہگار، آ اے مقابلہ ءِ تہا پشت کپاں۔ اے دوڑ ءِ تہا آ گوں کپت نہ کناں۔ اے متقی پرہیزگارانی میدان۔ الذين ينفقون أموالهم في السراء والضراء۔ اے ہما مردماں کہ وتی مالاں وشی ءِ حالت ءَ ہم خرچ کناں، تنگی ءِ تہا ہم خرچ کناں، خوشی ءِ تہا موقع ہم پریشان باں، مصیبتانی موقع ہم اللہ ءِ راہ خرچ کنگ ءَ یلہ نہ دیاں۔ الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ، اے ہمائی کہ وتی غصہ ءَ را ورنت۔ والعافين عن الناس، مردماناں درگزر کننت۔ والله يحب المحسنين، و اللہ اے وڑیں احسان کنوکاں دوست دار۔ حضرت زین العابدین رحمت اللہ تعالی علیہ، آئی مولد واجہ را دن نماز گرائینگائیں یا واجہ خدمت دن نماز آپ آرگائیں، آئی دستا چہ ما برتن جند کپی پرشی۔ واجہ غصہ کنت، خشمناک بی، مولدارا چارگا لگی، گہر دیگا لگی، مولد لرزگا لگی، چاری اشی کہ نگاہ کرم چماں بٹگلی۔ اے سید زادہ حضرت زین العابدین چماں ناراض بی بی، گڑا اللہ عذاب منی دیما متوجہ۔ واجہ وشان کنگ واسطہ فوراً ہمیں آیت وانیت کہ والکاظمین الغیظ، ہما مردماں اللہ دوست داری کہ وتی غصہ وراں، فوراً واجہ غصہ سرد بی۔ پدا دیما وانی والعافین عن الناس، آ مردمانا معاف کناں۔ گوشگ لگی برو گڑا من ترا معاف کتا۔ پدا گوشی ان اللہ یحب المحسنین، اللہ احسان کنوکاں دوست داری۔ گوشی برو من ترا اللہ نام آزاد کتا۔ تو منی دوست و واجہاں، اللہ تبارک و تعالی ماہ رمضان منی و تئی واسطہ یک میدانے نیکی کماہنگے، جنت حاصل کنگے بنائیں۔ و ای ماہ بابرکت توکا ہمدردی و غمگساری درس دیگ بوتا۔ ہمیں وجہ کہ صدقہ فطر ای امت سربرا واجب کنگ بوتا۔ ای خوشیانی موقع، شادمانی و شادکامیانی بابتا آ وتی ہمساہگاں، غریب و بزگانا فراموش مکن۔ انچوش کہ وت سیر لاپ ورگا انت، آیان ہم چیزکی بدان تاکہ آیانی روچ ہم شپ ببان یا آیانی شپ ہم روچ ببان۔ و ہر شخصی کہ انسانیت غم نیست، آئی درد نیست، آ اللہ راہ خرچ کنگا چہ وتی دستار داری، بخل کن۔ و ہر وہدا معاشرہ تہا انفاق فی سبیل اللہ سلسلہ ختم بی بی، براہی جنم زورا، براہی چہ غربتا، چہ بزگیا، چہ واریا شروع بی۔ یک معاشرہ فردی آ ہم ہمے معاشرہ توکا نشتا۔ چاری فلاں واجہ کار وا اعلیٰ اعلیٰ سواریاں سواریں، من پاد و شپادوں۔ چلو پیدل بوتین و ہنگا پہ دردی پہ دو، بلے من چپل پادا۔ یک واجہ کاری مرغ مسلم ورگا، بلے منا پہ ہشکی نانی ایر برگا نرس۔ یک واجہ کاری اعلیٰ بلڈنگانی تائیں، بلے منا پہ سرے چیر دیگا کاپری ہم نرس۔ ای کہ تفریق پیداک بی معاشرہ توکا، ای ان بیلنسڈی اور ای غیر توازنی صورت کہ اختیار کاں، گڑا معاشرہ توکا براہی جنم زورا۔ نو آ بزگ، آ غریب چاری ای معاشرہ توکا منا و غم گسار نے۔ کسے منی دردا نہ وا، کسے منی حالا نگی، کسے منا چنڈے نان نہ دا۔ ای دنیا توکا انسانیت انچو خود غرض بنتا کہ ہر کسے پہ وتا کنگا ایں، دومی دیما دست شار نہ دا۔ ای چاری ای معاشرہ توکا گڑا یک صورت پش کپتا کہ دگرا چی پچ بگر بر۔ نو دزی راہ ہموار با، ڈکیتی راہ پچ با، ڈاکہ زنی سلسلہ شروع بی۔ شریں سادیں وشیں ارزانیں کمائی سلسلہ، کمائے دنیا کائے ہم آ مردا کٹتا مچ کتا، بس ما چکا نہ دست شہار دی سجے منی لاپ روگا، اشیا چہ شتریں دندا نے۔ نو ہما غریب طبقہ یا ہما کہ غیر اخلاقی گراوٹ توکا انت، آ ہمے سلسلہ شروع کاں، پرچا آ چاری کہ منا خیر خوان۔ اگاں آ بچاری کہ ای معاشرہ توکا منا خیر خواہ است، ای معاشرہ مالدار، سرمایہ دار، غریب و بزگانی خیالداری کنا، آیانی درتگیں پچاں نوک کنا، آیانی ہشکیں ناناں تر کنا، آیانی پاد و شپاداں چپل دینت، گڑا آ چاری کہ ای معاشرہ فلاں امیر مردم مئے خیر خواہیں، اگن دگرے پاد بہ آئیے نقص دیگے واسطہ درساں ساری ہمیں غریب طبقہ پاد کے احتجاج کن۔ یک دانشوری لکھی کہ اگاں اسلام ءَ گندے نظام زکوٰۃ کہ مقرر کتا، ای پیما اگاں تمامی سرمایہ دار، مالدار زکوٰۃ بدیاں، ترا پوریں اسلامی معاشرے توکا یک غریب گندگا نہ۔ انچو اللہ تبارک و تعالی تقسیم دولت توکا یک توازن ایر کتا، برابر و نہ، برابری دعوی کس نہ کا، پرچا اللہ برابر نہ کتا۔ اگہ برابر بہ بن دنیا نظام نہ چلی۔ برابر مہ باں، بلے کم سے کم فرقے بہ بی، فرق توکا کمیں فرقے بہ بی۔ اے نہ یکی بنگلہ توکا دومیا کڈک نہ رسی، یکی شری سواریاں سواری، یکی پادا چپل نی، یکی مرغ مسلم ورگائیں، یکی آرا چنڈی نان نہ رسی۔ اے وڑ نہ۔ غریب ہم یک حدے تک غریب بہ بی، امیر یک حدے تک امیر بہ بی۔ بلے اے نظام سرمایہ داری انچو یک تفاوتی فرقی پیدا کتا کہ امیر امیر تر بوگا، غریب غریب تر بوگا۔ ہر ٹیکسی درو ہمیں غریب بڈا جنگ بوگا۔ ہر تعاونی درو ہمیں مزدور بڈا بار دیگ بوگا۔ دگہ ملکانی توکا اے ہرچی کہ اشیاء خورد و نوشاں، ورگی ساماناں، ہر انسان ءِ بنیادی ضرورت، آنی سربرا ہچو ٹیکس نہیں۔ ہرچی کہ خواہشات و آسائشات، سہولیاتاں گوں تعلق داراں، ٹیکس درو ہمائی سرا جتگاں، سواری سرا جتگاں، ایئر کنڈیشن سرا جتگاں، لگژری سامانانی سرا جتگاں۔ ادا چی آرت و دان و شکر سرا ٹیکس بجن۔ گیشتریں بوجھ ہمیں غریب سرا دات۔ امیر امیر بوانا، غریب غریب تر بوانا۔ پرچہ اے اسلامی اصولاں چی انحراف ہیں۔ ہمیں وجہ معاشرے توکا مرچی فساد ہیں، سرمایہ دارانی سرمایہ محفوظ نہ، امیرانی جان محفوظ نہیں، درساں چی خطرہ ہمیں غریب طبقہ ہے۔ اگر اسلامی تعلیمات مطابق اے تقسیم دولت بہ بی، کئی لا یکون دولۃ بین الاغنیاء، تنہا اے سجہیں دولت سیرینانی دستا مچ مبی، چنڈکی بہرکی آوار ہم برسی، اود ہم گردش بکا۔ گڑا اے فساد، اے براہی چست نہ با۔ اللہ تبارک و تعالی اے زکوٰۃ نظام ہمیں واسطہ ایر کتا، صدقہ فطر سلسلہ ہمیں واسطہ ایر کتا کہ غریب و بزکارانی خیر خواہی ہمدردی بی۔ بلے افسوس، مئے معاشرہ توکا زکوٰۃ دیگا و کسی تیار نہ۔ سرمایہ داری، مزنی مالداری، بس نام ہے ہوتی، گشی ما زکوٰۃ دے، غریبی کہ ایشیا دہی بدے، آئی 20 کلدار بدے، آئی ہزاری بدے، جست کشی ما زکوٰۃ دات۔ زکوٰۃ دیگ واجہ کار چون ہے؟ وتی سجہیں مالاں یک جاگہ کا، سجہیں مالانی تخمینہ و اندازہ بجا، ہر 100 سرا 2.5 کلدار بدے، ہر 40 سرا 1 کلداری بدے۔ او کوشش بکاں کہ 1 کلداری ہم منی زکاتا چی کم بو، گڑا زکات ادا نہ با، اشی را زکات دیگ گوش۔ اہتمام بہ بیشی۔ سامان تجارتا آیانی قیمتا فروختے بجاں۔ 50,000 سامان مان کتا، ای 70,000 روگاں، گڑا 70,000 زکات کش، 50,000 نا۔ اگر ہر شخص ای اصول سربرا عمل بکاں، معاشرہ توکا ای براہی عام نہ۔ اسلام توکا چیا ایشی کہ وہ درساں ساری وتی ہمسائگاں، وتی رشتہ داراں، تئی حقداراں زکات ہمایاں نہ بدے۔ پرچہ تئی رشتہ دار، تئی ہمساہگ کہ خوشحال باں، تئی معاشرہ سربرا ایشی اثرات کایاں۔ وتی زکات رقمانی منتقل کنگ دگہ جاگہ یا دگہ شہر یا، ہاں، اودا ضرورت و دگہ گپی۔ اودا غریب تریں مردم ادا نیستیں وڑیں، اودا تو دیم داتے کنے۔ بلے ادا و یکی چنڈی نانا تلوسگائیں تو دگہ جاگہ دیمی دے۔ ای علماء لکھتا کہ مکروہ۔ درساں ساری وتی معاشرہ را آباد بکاں کہ پرچا تئی معاشرہ اگر بزگ بو اور آ براہی توکا کپت، گڑا تئی سرمایہ ہم محفوظ نہ با۔ و ہر شخص وتی زکات ادائیگی تا کوتاہی بکاں، اللہ تبارک و تعالی قرآن توکا یہ انتہائی سختیں وعید بیان فرمائیں۔ فرمائنی، والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم۔ ہما مردم مچ کننت سہر و زرانا، نقرہ و چاندیا، پیسہ کمائنا، یک جاگہ کناں، بینک بیلنس بنائنا، نہ وت ورا نہ دگرا را دیاں۔ وڑ وڑیں طبیعت مزاج اللہ مردم بنائیں۔ باز ہمائیں وت کن و وت واریں تنہ۔ وت سرا خرچ کن، وتی چکانی سرا خرچ کن، دگرے دیما دستا ٹال نہ کن۔ او دگہ یکی ہمیشی کہ نہ وت وا نہ دگرا را دا۔ تو ای بگندے تو گوشے من ایشی جندا را پنڈگی بدیں۔ یک عالم دین گوشی کراچی ءَ ما ہوٹل یا چہ ڈن کے درت کن، چارے مردہ کاری ہوٹل دپا نشتا۔ ما چارے وار بلکہ پنڈوکی جیبا چی ما دئی کشے دا، چو روک روکا من چارگا لگی۔ دئی نزوری، دست منی ٹالیں، آ دستا شہر ند۔ من دلے توکا ہمیں سمجھے کہ بلکہ دئی ویلیو کپتا۔ مرچانا روزانہ پیسہ زر ویلیو قدر کپان انت۔ 10 کلدار بلکہ شہرے توکا کراچی وڑے اہمیت نداری، من دگہ دہیے پر کو 20 کلدار کتا۔ پدا 14 تو نو گیشتر واجہ خشمناک۔ یہ من گو بلکہ اے واجہ دگہ مزنیں بلکہ بکاری اعلیٰ درجہ و ڈگری پنڈوکی، ایشی ریٹ سک مزنیں، من دگہ دہیے پر کو۔ نو کہ من 30 کلدار ٹال کو، نو خبر دیگا لگے میں بکاری لگتا ہوں کیا؟ معلوم بو کہ اے واجہ بزاں میں ہوٹل سیٹھ نشتا۔ من دل تو گو ہر تو کہ وتی حالت ہمیں بنائیں تا۔ اے ہم انسان ہے، اے شکل و صورت اللہ دوست نہ بی۔ ان اللہ یحب ان یری اثر نعمتی علی عبدہ۔ واجہ فرمائیت، اللہ را دوست بی کہ وتی بندہ سرا وتی نعمتانی اثرات بگندی۔ فلانی را من داتا، کم ظاہرے بکن کہ اللہ من داتا۔ وتی سواری شر بکن، وتی ورد و وراک شر بکن، وتی جاہ وصف شر بکن۔ اے کہ ہچ چیزا اللہ کا ظاہر نہ کن، چیرے دا۔ اے بزاں اللہ ناشکریہ کن۔ من تو بیچارہ دنیا توکا من تو دوست یار یک گفٹی تحفہ دا۔ اگاں فوراً اے منی وتی ہما تحفہ را استعمال بکاں، مجلسانی توکا، معاشرے توکا بے، من تو گنداں منی وتی دلا را خوشی رسی کہ منی داتگیں سامان۔ اچھا چون استعمال کنگا ترا خوشی رسی۔ ما فلاں مردے وڑا یکی یکی را جوڑے پچکاری دا۔ ہمو دعوت سرا گندی تو جستے کو واجہ منی گوداں گندے داتگا تا نا۔ اے گشی آ واجہ تئی داتگیں۔ پدا دگہ دعوتی سرا پدا جستے کہ واجہ گندے منی گوداں داتگ اتاں۔ پدا چمن جل جو، ہاں واجہ تو داتگ۔ سیمی رندا دگہ دعوتی یک جاگہ بگشی واجہ ہما گوداں ترا گورا ہے نا۔ اے ہمیں تو غصہ کا پشکا کشی جامگا دور دوشی بزوتی جامگا گرک بو شلوار لندا لوگا بیا۔ تو منی تام کشتا۔ من گو ہر شخص دوست بی وتی داتگی چیزارا کہ دمی بدن گندی آئی را خوشی رسی۔ تو اللہ پاک ہمے پیما انسان را گندی منی نعمتاں استعمال کنگا، شکر گرگائیں، اللہ را خوشی رسی۔ الطاعم الشاکر کالصائم الصابر۔ آ وروک شکر گروک اللہ کرا روچگ دار و صبر کنوک وڑا۔ انچو کہ روچگ داری صبر کا ہمے اجریں، وارت و شکر گی ہمے اجریں۔ ہچ کمی نہیں۔ شکر و صبر، اے دو چیزاں۔ تو من گوشگائے تو کہ اللہ فرمائنی، ہما مردم کہ مال و دولت مچ کنا، ولا ينفقون في سبيل الله، اللہ راہ نہ دینت، فبشرهم بعذاب الیم، اشانا تو دردناکیں عذاب مستانکی بدے۔ من اللہ اشانا دردناکیں عذاب دے۔ یوم یحمی علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وظہورہم وجنوبہم، فتکوی بہا جباہہم وظہورہم، ھذا ما کنزتم لانفسکم۔ اللہ پاک فرمائنی، ہر شخصی اللہ راہ مال و دولتاں خرچ نہ کاں، مچ کاں یا جاگہ کاں، قیامت روچ ہمے دولتاں، ہمے سہر ٹکیانا، ہمے چاندی ٹکیانا، ہمے دولت و گنجانا من اللہ دوزہ آس تا تاپن و گرم کئیں۔ یوم یحمی علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وظہورہم۔ ہمے ٹکیانا، ہمے سہرے ہشتانا آس توکا گرم کئیں، ہما نقرہ و چاندی تولاں ڈنکانا آس دوزہ تا گرم کئیں، آیانی پیشانیاں داغ دئیں۔ فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم، آیانی پہلواں داغ دئیں، آیانی بڈاں داغ دئیں۔ ھذا ما کنزتم لانفسکم، ان کوکار کن، پریاد کن، چے بلا۔ ہما مال یک ماری، سیاہ ماری شکل آئی گٹا لوپ بی۔ اے پریاد کن، کوکار کن، چے بلاہے۔ ہما مار گوشگ لگی، انا مالک و انا کنزک، من تئی مال و من تئی کنز و خزانہ و گنج و منا چی چیا تچگا؟ دنیا توکا تو دل بندہ منا داشتا، دل سرا ایر کتا، سر قید کتا، دستانی چوڑی کتا، پادانی پازیب کتا، گٹے لاکٹ کتا، نو تو چمن تچگا، انا مالک، من تئی مالوں، تئی کنز و دولتوں، چہ تو جدا نبی۔ اشارہ ڈنگ جنگ لگ۔ هذا ما کنزتم لانفسکم فذوقوا بما کنتم تکنزون۔ اللہ فرمائنی، بچشے وتی جمع کتگیں سامانانی سزا۔ تو اللہ راہ مال نہ دیگے، اے اللہ سزا بیان کتا قرآن توکا، اشیا چی دگہ مستریں چی سزا بیان بی؟ نو دگہ خامخائیں واقعات و روایت چیا بیان بے با؟ اللہ قرآن کے گوشگا انت، اشیا چی بس نہیں؟ اللہ راہ نہ دیگے اے انجام انت۔ قرآن توکا دگہ یک قصہ ای سے برات بیان بوتا کہ اے سے برات اتاں، یک پتی چکی ات، اشان یک عظیم و شان باغی ات۔ او آخرت سزائیں، دنیا توکا ہم زکات نہ دہندارا اللہ پاک عذاب۔ ہمے سمجھی کہ زکات نہ دیگا منی مال بڑگا، نا، اے زکات مال انسان باقی مالان وارت ختم۔ پرچہ زکات یک چل، یک میل، اور ہر چل و میل ا مالا را وارت، انچو کہ آپ توکا اگر چل جمع بی بی، پگلچ بی بی، ا آپ استعمال مبی، ا کانیگ جند ہشیت ختم، چمگ گار بی، ا پگلچ چمگ جندا بر۔ یک گہتگیں، سڑتگیں پروٹی نیبگی اگر کریٹ توکا بی بی، آئی ءَ را تو مکشے، جدا مکنے، ساعتی بعد اے سجہیں پروٹانا گہی۔ اے زکات مال اگر تو وتی مالا چی جدا مکنے تو اے دگہ مالانا فاسد ختم کن وارت۔ یک فرشتہ کہ آزمانا چی زمین سر برا گوانک جاں اعلان کن، اللہم آتی کل منفق خلفا، واللہم آتی کل ممسک تلفا۔ اے اللہ، ہر کا کہ تئی را خرچ کا، آئی بدل و جان نشین آئی را بدے۔ و ہر شخصی کہ مالاں داری مچ کا، آئی مالا را تباہ و برباد۔ اے فرشتہ کے دیم the? اللہ دیم the. اے دعائے تلقین کے کا؟ اللہ کا۔ گڑا تو چی گوشی؟ شنی دعا رد۔ واجہ فرمائنت کہ من سوگند وری کہ زکات انسان مالا را کم بن نہ کن۔ انسان مالا را زکات بہ کم نہ کن۔ اے انسان گمان، آئی نگاہ حرصیں، آئی خیال فاسدیں کہ مال توکا ہچو کشت بلکہ کم بو نا۔ زکات مال واجہ فرمائن، ما ضمانت دئیں کہ انسان تئی مالا را کم نہ کن۔ واللہ یعدکم مغفرۃ و فضلا۔ و اللہ وعدہ کنگائیں کہ ہر کا اللہ راہ داں، من خدا آئی را گیشتر دئیں۔ اللہ وعدہ۔ بلے اللہ وعدہ سرا کے بھروسہ؟ تو منی دوست واجہاں، ہر شخصی کرا کہ زکات نصاب کاملیں، آ زکات بدے۔ اگاں مداں دنیا توکا آئی را سزا داں۔ ما ہما قصہ بیان کنگا تو آخری گپا جئیں۔ یک پتی یا سے چک آئی را است، بلاہیں شانہ باغی است۔ اے پت چونکہ نیکی مردم یا، اشیا مدام وتی نیبگانی سے بہر، یک بہری مسکین و غریبانا دا، یکی وتی چک و چلانگانی سرا خرچ کو، و یکی پدا ہما کشت و کشاری سرا جا۔ پتا کہ وفات کو نو سے ناخلف بچے، نو مال شریدار ہمیں بوتا۔ اے نو وت ما وت مشورہ لگتاں کہ ساری مئے پت و بلاہیں نازانتی بوتا۔ نابودی بوتا، اے غریب کہ اشیا چنک بکن بدے، آئیے بدے پاتینا، آئیے بدے کریٹینا، اشیا بدے کریٹی انگور، اشیا بدے سپتی سروپ، ہر کسا رتکا داتگی۔ نو اے مال و میگی، نو خبردار بیائے، ما شما چون کنن نے، اے مالا وت ما وت بہر کنن۔ بلے پتا وئی غریب و بزگانی عادت خراب کتگا۔ ہر ٹیما گندے نیبگے سندگے ٹیم کے حد اے غریب ہمودا کائیں مچ باں، برنجے رون کے بھی درو مچ باں۔ پرچہ اے زاناں کہ فلانی برنجے رون ٹیم وتی عشرا دہکا کشی، یا باز دکاندار سال پورا بھی غریب ساری سر باں۔ واجہ بلکہ زکات کشی، ایشانی نہ عادت نو خرابیں۔ نو چون کنے اے و صحیح باں بلاہیں باغ۔ اے وت ما وت مشورہ کناں، بیائے صبح سرا محلہ بانگوا۔ کسی صحیح مبی، ما شما رونے باغ تہا، باغ دپا بندنے، خبردار یک مسکین بزگی ہم باغ توکا مئے۔ نو گڑا ما شما وتی نیبگاں سر چنن۔ اللہ فرمائنی، انا بلوناہم کما بلونا اصحاب الجنۃ اذ اقسموا لیصرمنہا مصبحین۔ ما آزمائش کو اے مکہ مردماناں چو کہ ہما باغ والیان آزمائش کو۔ اشاں وت ما وت سوگند وارت کہ صحب سرا ما شما رونے وتی برنجا روننے، صحب سرا رونے وتی ناہاں چننے، صحب سرا بانگوا ملا وتی نیبگاں سندنے۔ ولا یستثنون، غریب و بزگانی بہرا نگیشیننے۔ ہما عشری کہ اللہ مقرر کتا مال دیکیں، آئی ءَ را نہ دینے، یا انشاءاللہ ایشاں نہ گوشت۔ فطاف علیہا طائف من ربک وهم نائمون۔ شپا ایشاں وت ما وت مشورہ کو، نیت کو، صحب سرا ملا درکاینے، غریباں نہ دینے۔ شپ نیم بو، اللہ پاک نیمگا چی یک غیبی عذابی، یک آسی جمبوریں اتما باغ سرا کپت۔ فاصبحت کالصریم، اے تمامی باغ ستک و یک چٹیالی میدانی پرے جوڑ بو۔ فتنادوا مصبحین، صحب سر بو، یک براتی دمیا گوانک جنگائے، پادائے، پادائے، ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین۔ ملا بروئے جلدی میدان کنے، شمارا زانا نیبگ سندگی نہیں، برنج رونا روگی نہیں، وابے کپتگ ہیا کنے۔ فانطلقوا وهم یتخافتون۔ اللہ گوشی تچان بوتاں، چیرکائی سرپاں، ای دمکا ہا پلے بنا، چو مبی یک صبح سرا بلکہ غریبی پادت کا مارا بگن۔ فانطلقوا وهم یتخافتون۔ الا یدخلنها الیوم علیکم مسکین۔ خبردار، مرچی یک مسکینی فقیری باغا مئے سر مبی۔ وغدوا علی حرد قادرین۔ اللہ فرمائنی، ای گوں تیاری گوما، سجیں ساز و سامان گوں عزم گوما درتکاں، سپت گونا، داس گونا، ہرگ گونا، تپر گونا دراہکاں۔ فلما رأوها قالوا انا لضالون۔ اودا کہ سرباں باغا گنداں، یا گوشی ہر راہ ما بیال کتا، منی اللہ ای راہ نہیں، شپا ما دگہ دیمے درتکگا۔ آ گوشی راہ ہمیش، گوشی راہ ہی نہیں، دا باغ جند نہیں۔ انا لضالون، آ گوشی ما و مئے اللہ راہ گار کتا۔ یکی گوشی نا، بل نحن محرومون، بلکہ اللہ مارا شوم و بدبخت کو، ما محروم بوت۔ بل نحن محرومون، مارا اللہ محروم کو۔ فاقبل بعضهم علی بعض یتلاومون۔ نو یکی دومی را ملامت کنگ لگتا، من ترا نگو کہ چون کن۔ آئی گو من ترا نگو کہ مسکین و بزگان بدے، آئی گو من ترا نگو چون کن۔ قال اوسطهم الم اقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا انا كنا ضالين۔ اگشی من شمارا نگوش، درمیانی مردم گوشی کہ شما اللہ ذکرا بکنے، اللہ بہرا بیال مکنے۔ نو ہمیں دا گوشن، یا اللہ، بے شک تئی ذات پاکیں، ما گمراہ و بدراہ بوتگاں، ما ظالم بوتگاں، مارا معاف بکن۔ تو من گوشگایتوں کہ اللہ پاکا زکات نہ دیندیانی ای عذاب دنیاوی قرآن توکا بیان۔ کذالک العذاب ولعذاب الآخرۃ اکبر۔ ای و دنیاوی عذاب، آخرت عذاب مستراں۔ تو منی دوست و واجہاں، اللہ تبارک و تعالی ہر مالدار مال تہا بزگ و مسکینانی حق مقرر کت۔ ہر کسی کرا 52.5 تولہ چاندی نغرہ است یا آئی کرا 7.5 تولہ سہر است، آئی سربرا زکات فرض۔ تقریباً 7.5 تولہ، 87 گرام و چیزی اشاریہ بنت، 87 گرام سہر ہر کسی کرا بو، آئی را زکات پر۔ تقریباً بلوچی 26 سہر و یک گڈگی باں۔ ہر کسی ملکیت ایچو بو، آئی سر زکات فرض۔ اگاں سہر خالص نیاں، کمتراں، 20اں، 18اں، 5اں، بلے آئی کرا نقدی بھی ہستی چیزی، 5000، 6000، 10,000، اے نقدیانا سہرانی گما یک جاگہ کناں، اگاں اے چاندی ءِ نصاب ءَ سر بو، 42,000 کلدار ءِ مالیت ءَ سر بو، ایشی ءِ سربر ہم زکات پر، ایشی ءَ را ہم صدقہ فطر پریں، ایشی ءَ را ہم قربانی پر۔ تو منی عزیز و دوست و واجہاں، نفس ءَ را، تب ءَ را وش نہ بی، بلے اللہ ءِ راہ ءَ من تو بدیاں، 40,000 ءِ سرا 1,000 کلدار ادا چی بیت؟ ہچ نبی مال ءِ توکا، بس دل ءَ را نہ سگی، ہما نفس وش نہ بی۔ من تو تی مال ءَ کوشش بکناں، ہر کس ءَ را اللہ کہ داتا، علماء کراماں چہ استفسار بکاں، جست بکاں، وتی پوریں مال ءِ زکات ءَ بکش۔ جنین زال، زالبول گیشتر اشی توکا کوتاہی کناں، درساں باری باری سہر لڈتا، بلے سہرانی زکات ءَ نہ دیا کہ سہر پروشگ باں، نو زر و نیست انت۔ واجہ کار ءَ را گوشاں، واجہ کار کجا دگرے بوجا زو۔ آئی ءِ سرا نہ، سہر کہ ترا گونا، ایشی زکات تئی سرا فرض۔ نو وت چنے مچ کنے، وتی ہما زکاتاں کشے، یا ہمے سہراں چہ یکے پروشے بہا کنے، اے تئی ذمہ ایں۔ مرد ءِ سربرا جنین زال ءِ زکات ءِ ادائیگی فرض نہ۔ اگر وتی دیما چی استحساناً ثواب نیتا آہوں اجازت بگی و بدنتے گڑا ادا باں، وگرنہ چو ادا نہ باں۔ اللہ ءِ کرا دعائیں کہ اللہ پاک مارا شمارا شریعت ءِ مکمل سمجھ نصیب بکاں، دین ءِ مکمل تعلیماتانی سربر عمل کنگ ءِ توفیق بداں۔ من تو مکمل دین ءِ سربر عمل کناں، نو دین ءِ پورہیں منا و ترا بہار و ثمرات رساں۔ اللہ ءِ کرا دعائیں، اللہ پاک عمل کنگ ءِ توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ۔